ڌاريو اشارو ڪري ها اڏامي اچان. پيٽرول پيل اٿئي ڇا؟ هاڻي ته اهڙا گانا ڪڍيا اٿئون نه شاعرن کي شرم آ نه ڳائڻ وارن کي شرم آ نه اسان ٻڌڻ وارن کي. اهڙو ڪو درزي هجي منهنجي دل جا وال پيٽ وارا وال ٽوڙيا ڪيس. هتي ٽرين جا ڊرائيور ته هر ئي نٿا کائن جيستائين مولائيء کي نٿا. گڏ ٽيڪر هجي ڪاٿي. هي وٺ ميٺي صاحب جي تقرير، هي وٺ رحيم بخش جي تقرير، هي وٺ مولا طارق جميل جو بيان، هي وٺ علامه ڊاڪٽر ڀتر ڀتر تي قرآن جو آواز پئي، تنهنجي ڪڻڪ چري به 45 مڻ نه رهي، خرچ مان به ڏيندس. لعنتي آواز ٿا هلايو پوء چئو ٿا ته ڪڻڪ مزو ڪونه ڪيو، بس ڪر پوڙها. 13 13 تڙ پيل تڙ ڪڻڪ ۾ ويٺا. ٻه آواز لعنتي اٿو، ڪهڙا؟ ڳائڻ وڄائڻ جو آواز. چڪ ڪڍي ويچاري گهرا. بابا مان نه پرڻندس جيسين مولائي نه گهرائيندي. ڇو تون مولائيء سان پرڻبين؟ لعنتي آواز کي پويان لڳايو. حضور ٿو فرمائي، صوتان ملعونان، ٻه آواز لعنتي. هت سلام ٿئي عبدالفتاح سومرو منهنجو سلام ٿو جو ماين سان منهن ڏنو. نه ته زال مڙس مان ڪم ڪڍندي ته به ٻن طريقن سان. گهوٽ ٻڌجانء. ڏس مون کي ڪيڏو تجربو آهي به هڪڙي. ٻن وارا ڪهڙي ويل ۾ هوندا. نواب صاحب منهنجو دوست آ، ٻي شادي ٿو ڪري. مان جهليومانس، اولاد به اٿئي ڇو ٿو ڪرين؟ جيڪڏهن ماريندي ته ٻي ڇڏائيندي. شادي ڪئي چئن مهينن کان پوء رنو. مون چيو ڇو ٿو روئين؟ جيڪڏهن جهلي ٿي ٻي هڪ ڪٽي ٿي. پوء مان چيومانس جهل ڌٻ. اهو ته منهنجو ڪوٽ ٿو اچي. زال مڙس مان ڪم ڪڍندي ته به ٻن طريقن سان. پهريون طريقو ته روئندي. زال روئي نه سومرو ٽڪي جا ڪرشان نه ٿئي. هن جا رانڀٽ هجن توهان جا ٽڪ. ڪيئن روئنديون ٻڌجان. مان تنهنجي گهر صبح جو ڏٺو نه ٿو. هلڙي ماسي چپرا پڙي ڏي ته سهي هندورن ۾ لڏندي. 17 ٻار ڪڍيا اٿئي اڃا سک نه. يا روئي ڪم ڪڍي يا ميڻو ڏيندي، ميڻو ميڻو ڏيندي نه مڙس نانگ وانگر کڻ کڻ ميڻو به ڪيئن ڏيندي. ڏکي ۾ کپائي وڃي شڪارپور مان ايندو هو اتي ٻيلي سليماني چانهه پاپڙ کڻي. تڏهن نبي سائين معراج ڪري موٽي آيا ته ماين کي واعظ ڪيو نبي سائين ماين سبحان الله جو مزو ناهي راجا مديني واري جا عاشق ٻئي. چلان نه خلق ڪاڏئون آئي آ. مڱري تو آيا آهن. توهان جي محبت ۾ آيا آهن سائين. ڪو سکر ڪو ڪو ڪراچي ڪو ڪو ڪاٿون سائين ڏسو. سومرو منهنجي پارت اٿو مان ڦريل هوندس. اڳي ڪونه مون کان ڦر ٿي مدي ڦري ڌاڙي لجي ڪم بعد به چپ پوء صوبيدار پڇي پيو گهڻا ڄڻا. وري ٻيو چوان ٿا، سائين ڪمرا ڪهڙي رنگ جا؟ اڙي مون کي هتي ڪليشن پئي آ. کان پنهنجي ئي ڪپڙن جو ڪلر ڏسي اها به خبر نه پئي ته ڇڙو چوٻو الائي ڪانئچ ويٺا آهي. سال جا ٽي هٿ وڏا. گهڻا؟ سال جا ٽي هٿ وڏا. ٻڌايانو؟ ڀلا لائوڊ تي ٻڌايان يا لائوڊ کان هٽي ٻڌايان؟ سومرا بڙا مڙس لائوڊ تي ٻڌائي جيڏيون ڪنجون چار. ٻه ڏينهن هٽان ٽان ڪري ويهي رهي. هوٽل کان اين او سي وٺان ٻڌايان تنهنجو ته گهر پري آهي. سومرو گهٻرايو نه وري مڙسن جا حق ٻڌائيندس نه ائين نه ته واري کٽ وري ونا ڳوٺ واري روڊ تي پئي هجي ائين سيء ۾ توهان کي مارائيندس. اڳيو ڪيو ڇوڪرو هڻي ويهانن کي به 16 کٽ. سال جا ٽي هٿ وڏا. ٻڌايان ڪا ڳالهايو جيڪو پاڻ کائي زال کي به کارائي. پاڻ شڪارپور ٻاڪرا ٿو کائي زال دال تي ويٺي آ. ولنفسک عليک حق ولزوجک عليک حق. جان جو به حق آ، زال جو به حق آ. جيڪو ڏينهن رات ڪمائي ٿو ننڊ نٿو ڪري نه، اهو جان سان ظلم ٿو ڪري. جيڪو سدائين روزي ۾ آ نه، اهو جان سان ظلم ٿو ڪري. جان جو حق آ. درزي عيد تي سمهن ٿا؟ هنن کان پڇو هي سمهندا آهن ماين جو سامان؟ جان جو حق اٿو جان هن ٿا. نبي سائين کان برا يا رسول الله مان سدائين روزا رکندو آهيان. حضور فرمايو غلط ٿو ڪري. چريو آ ڇا؟ جان جو حق آ، ڪڏهن رکندو ڪر ڪڏهن ڇڏيندو ڪر. اسان ائين پيا جان کي هلايون جهڙي ڪپڙن جي استري هجي. زال جو ٻيو حق جيڪو پاڻ پائي نه اوڙا عمدا ڪپڙا ليڊيز ۾ فقيراڻيء کي به وٺي ڏي. ٽيون حق ته اڃا وڏو آ. ولا تضرب الوجه. ان جو ترجمو ڪيان. ڪڏهن به زال کي منهن تي چنبو نه هڻجان. رات جو جمعو ڏينهن جو چنبا. پوڙهو ماڻهو پنهنجي زال کي چمي ڏي نه 1500 نيڪي ڏيندس. پنهنجيء کي متان سمجهو جيڪا باقي ته بي لفظ ڪونهي. ان جي ڪري مان ٻڌائيندو آهيان چمي به پنج قسم، پنج ۽ پنج ئي جائز. پر پنجي نه ٻڌائيندم. ڇو ته سومرن ۾ ڇڙا گهڻا آهن. چار ٻڌايانو ٿو، چار، چار، چار. هڪڙي چمي ادب جي، ٻي چمي شفقت جي، ٽين چمي محبت جي آ، چوٿين چمي عبادت آ. سهڻو مان جهڙو ملو ڏٺو آهي چميء جي به فضيلت. ايڏو مزو آ. هڪڙي چمي عبادت اها ڪهڙي؟ جڏهن حج عمري تي ويندو نه ڪعبة الله شريف جي ڪنڊ ۾ ٻيو پٿر جنهن جو نالو حجر اسود. نبي سائين فرمائي جنتي. ٻيو ڪوئي پٿر جنتي ڪانهي، هتي ته ڦري آهي. فقير ايندا آهن نه پنڻ. سهڻا ڇورا وري فقير نانگ ڏيکار. فقير وٽ پنا آهن ڪهڙو. هڪڙي چمي عبادت.